کیچ ءِ دمگ بلیدی ءَ کیچ پریمیئر لیگ بی ایریا ٹورنامنٹ ءِ برجم دارگ بوتگ۔ ڈپٹی کمشنر الیاس کبزئی ءَ پریمیئر لیگ ءِ افتتاح کتگ۔ اے ساہت ءَ مہلوک ءِ مزنیں کچے مچ بوتگ۔ بچارت چہ کیچ ءَ سرپراز شاہ ءِ رپورٹ ءَ۔ بلوچستان ءِ تحصیل بلیدہ ءَ کیچ پریمیئر لیگ بلیدہ زامران سیزن 1 ڈپٹی کمشنر کیچ محمد الیاس کبزئی ءَ ٹیم ءَ لیب ءِ ساز ءُ سامان دات ءُ ٹورنامنٹ بنگیج کت۔ اے ساہت ءَ ٹورنامنٹ ءِ آرگنائزر ءُ پی سی بی ءِ باسک شاہ دوست دشتی، ڈی ایچ او کیچ ڈاکٹر رحیم بلیدئی، رسالدار میجر لیویز فورس سمائل خالق دشتی، ڈپٹی ڈائریکٹر پی ڈی ایم اے ملک ریان دشتی، ڈپٹی ڈی ایچ او کیچ ڈاکٹر حمید بلوچ، ڈاکٹر اختر بلوچ ءُ دگہ مہلوک مزنیں کچے ءَ ساڑی اتاں۔ کیچ پریمیئر لیگ ءِ آرگنائزر شاہ دوست دشتی ءُ ڈپٹی کمشنر کیچ محمد الیاس کبزئی ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ ویری مچ، میں وش نیوز چینل کا مشکور ہوں، باقی میڈیا ٹیم کا بھی، کہ اس طرح کے علاقے میں ہمارے ساتھ دور دراز آئے اور کمپنی کے اور اس ایونٹ کو کافی اجاگر کیا، تاکہ یہ میسج کافی لوگوں تک، جو ہمارے باقی دور دراز کے علاقے، ان تک بھی یہ پہنچ جائے۔ پہلے ہم یہ ایونٹس آرگنائز کراتے رہے، سٹی ایریاز میں ہمارے ایریاز تھے، وہاں پہ ہم آرگنائز کرا رہے تھے، دو سے تین ہم کرا چکے تھے، مگر یہ ہمارے جو فار فرلانگ ایریاز سے دور دراز کے تھے، ان بچوں کے پاس یہ اپرچونیٹیز نہیں تھی۔ پھر ان کی ٹیموں کے ساتھ، ینگ اسپورٹس مینوں کے ساتھ ان کی طرف سے بھی ایک ریکویسٹ لانچ ہوئی تھی، تو اس کو کنسیڈر کرتے ہوئے شاہ دوست دشتی صاحب کے ساتھ بیٹھے، ایک پلان بنایا گیا، جس پہ کمپلیٹ جو ہم نے یہاں پہ ایک قسم کا وہاں پہ جو ایونٹ آرگنائز کرے تو تربت سٹی میں کراتا ہے، اسی طرح کا بالکل ریہرسل کے طور پہ یہاں پہ بھی کمپلیٹ ایونٹ آرگنائز کرایا گیا ہے۔ منی مقصد اش انت کہ ٹیلنٹ ءَ دیما بیار اور کرکٹ ءَ پروموٹ بکن اور پلیئران ءَ موقع بدے کہ آ ڈسٹرکٹ لیول ءَ بیاں اور بلوچستان لیول اور پاکستان لیول ءَ لیب بکناں اور اے ٹیلنٹ ءَ را پش کنگ، ایشان گرو کنگ اور ایشان دیما آرگ منی مین مقصد ہمیش انت۔ اور ما کلاتکا بھی کتا، ما تربتا بھی چار سیزن کتا، نوں ما وتی دائرہ اختیار بڑھائینتا، نوں بی ایریا جیسے بلیدہ، زامران، ایشی بعد دشت ایں، نوں ہمے وڑیں علاقہ ما ٹیلنٹ پٹگا ایں۔ بلے مئے کوشش ہمیش انت کہ ایشاں پروفیشنل کرکٹ نیمگا بیارے۔ تو سرپدے کرکٹ یک پروفیشنل لیبے منتا، نوں مئے کوشش ہمیش انت کہ اے وتی کارکردگی ءَ وتی پرفارمنس ءَ پیش بداراں اور ڈسٹرکٹ لیول ءَ بیاں اور پاکستان لیول ءَ۔ مارا امید انت کہ اے ٹورنامنٹ ءَ چہ باز فرق پڑی اور پلیئر دیما کاں۔ گڈسرا ساز ءُ زیملی مراگشے برجم دارگ بوت۔ مراگش ءَ بلوچی زبان ءِ نامداریں گشندہ مسلم امل، آسمی بلوچ، تنویر نظر ءُ اے دگہ نوک باہندیں گشندہاں سوت جت ءُ مھلوک گوں وت دلگوش کت۔ مھلوک ءَ وشی پدر کت کہ چشیں ڈولداریں لیب ءُ گوازی مراگش کساس 30 سال بیت کہ نہ بوتگ۔ پہ لیب ءُ گوازی ءِ دیمروی ءِ واستہ شاہ دوست دشتی ءِ اے گامگیج ستا کرزیت۔ عکس کش بلال بہار ءِ ہوریا، سرپراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔